Хочешь увидеть Лионеля Месси или Криштиану Роналду вживую и насладиться красотами Катара? Тогда участвуй в новой мега-акции от Формула 55. Формула 55 разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя. لحظه‌های تاریخی فرا میرسد. ببینیم که در مقام اول کی قرار دارد. پهلوان خیلی ناماشنای کشور ما تیمور رحیموف که عین حال یک نتیجه ارزنده رو به قید گرفت و ما و شما را البته که خوشحال هم کرد. تیمور رحیموف نشان طلا به دست آورد. نماینده فدراسیون بین المللی جودو عین حال نشانها را به پهلوانان تقدیم میکند. ریچارد سیپورچ از کشور ونگریا نشان برنجی با همراهی شاهرخان بختیاروف از کشور ازبکستان صاحب شدند و نماینده کشور ازبکستان بختیار معذرت الشیر یوسوپوف نشان نقره رو به گردن آویخت و همکنون دوستان عزیز همان لحظه‌های خیلی تاریخی و دیدنی فرا میرسد. این هم باشد تیمور رحیموف است که دوستان عزیز نشان طلای مسابقات گرند سلم را به گردن می آویزد که این هم البته در تاریخ تاجیکستان یک صحیفه نوی را باز می کند و امروز در روز سرقانون جمهوری تاجیکستان تیمور رحیموف تحفه ارزنده را برای تمام ملت تاجیک هدیه کرد و ما امیدواریم که چون بالاتر هم گفتیم از این به بعد نتایج و راه پهلوانان ما برای کسب نشانهای ارزنده و دیدنی بیشتر خواهد شد. مبارکت باد تیمور رحیموف، مبارک باد با تمام مردم سربلند تاجیکستان. البته که بعد از تلاش، بعد از کوشش های پیوسته که تیمور رحیموف در مسابقه های سطحی با نفوذ شرکت میکرد بالاخره توانست همان نتیجه ارزنده را به قید بگیرد. من از تمام مردم سربلند تاجیکستان خواهش میکنم همه یک جا از جا برمیخیزیم سرود ملی جمهوری تاجیکستان صدا میدهد. ای وطن تاجیکستان آزاد من. واقعا با همین گونه مصرع‌های طلایی، با همین گونه مصرع‌های زیبا در سطح جهانی بار دیگر اثبات کردیم که ما تاجیکان قدرت و توان فتح کردن چنین میدان‌های بزرگ را داریم. همکنون با همین غلبه تیمور رحیموف ما دوستان عزیز امروز گزارش خود را به انجام می‌رسانیم و این هم از روز آخران مسابقات گرند سلم بود. واقعا هم دوستان عزیز ما با یک خوشحالی و خرسندی در اینجا با شما شب خوش میگیم و من سوربان میسایف توانستم طول این ساعت‌ها با شما باشم و این رقابت‌ها را شرح و توضیح دادم. خیر، با امید پیروزی‌های ورزشکاران تاجیک در مسابقه های با نفوذ. صحتمند و پیروز باشید. بار دیگر شب بخیر.
увидеть Лионеля Месси или Криштиану Роналду вживую и насладиться красотами Катара? Тогда участвуй в новой мега-акции от Формула 55. Формула 55 разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя.